علیکم، یک بری پدا شمئے خدمت ءَ مرچی حاضر آں۔ مرچی مئے ویڈیو بنائینگ ءِ مقصد ہمیش انت کہ اے ویڈیو ما بنائینگ ءَ ہما مردمانی واسطہ کہ نوک فری لانسنگ ءِ دنیا ءَ اتکگاں اور نوک فری لانسنگ ءِ توکا پیسہ کمائینگ لوٹاں اور نوک فری لانسنگ ءِ توکا کار کنگ لوٹاں اور کار زانگ لوٹاں۔ تو ہمے چیز ءِ بابت ءَ، ہمے چیز ءِ حوالہ چہ ما ریسرچ کتہ، چارتہ کہ جو نوکیں فری لانسر آں، جو نوکیں فری لانسنگ کنگ لوٹاں اور اے فیلڈ ءَ آہگ لوٹاں، آیانا سک باز مشکل پیش کیت ایں، اسپیشلی فائیور یوز کنگا۔ فائیور یک پلیٹ فارمے کہ اودا ما ہائرنگ کت کناں، اودا ما گگز بنائین کت کناں، آیانی ذریعہ چی، گگزانی ذریعہ چی ما یعنی پیسہ کمائین کت کناں۔ تو فائیور ءِ توکا کار کنگ ءِ واسطہ اکاؤنٹ کریٹ کنگ لوٹی، جو گوستگیں ویڈیو ما اکاؤنٹ کریٹ کتا، گگز بنائینگ لوٹی، گوستگیں ویڈیو ما گگ بنائینتا، اور انشاءاللہ نیکسٹ ہم یک ویڈیو ما دگہ گگے بنائینا مزید، اور شارٹ کناں ویڈیو اور مزید آسانی ءَ گوما شمارا انشاءاللہ گوشاں کہ چون گگ بنائیناں، سیکنڈ گگ چون بنائیناں۔ تو مرچیگیں جو مئے ویڈیو ءِ مقصد ہمیش انت ویڈیو ءِ کہ فائیور ءِ توکا ما اکاؤنٹ بنائینت، اکاؤنٹ بنائینگ، گگ بنائینگ ءِ واسطہ مستریں مسئلہ مارا ہمے پیش کہ بگنرز آں، نوکیں مردماناں کہ آ چونیا کی ورڈز آیاں جو لو کمپٹیشن والا کی ورڈز چونیا فائنڈ آؤٹ کنگ، یعنی آیانی واسطہ سک باز تکلیف بی۔ گڑا ہمے چیزا مد نظر رکھتے ہوئے گڑا ما چارے کہ ما گونڈیں ریسرچ کو اور ما سے چار کی ورڈز دگیت کہ اے سئیں چاریں کی ورڈ ہما کی ورڈ آں کہ مارا شمارا روزمرہ زندگی ءَ ایشانی سرا ما کار کنگا آں۔ روزمرہ ما زندگی ءَ چو ایشانی سرا کار کنگا آں، کواں کی ورڈز آں؟ ایم ایس آفس ءِ نام ما شما اشکتا نا۔ ایم ایس آفس یک سافٹ ویئرے، آئی سرا ما 8 یا 10تھ لیول اسٹوڈنٹ بہ بی یا کہ بیچلر لیول اسٹوڈنٹ بہ بی یا کہ ماسٹر لیول اسٹوڈنٹ بہ بی، آ درست ایم ایس آفس ءِ سرا کار کناں، کسے ایم ایس ورڈ ءِ سرا کار کناں، ایم ایس ایکسس ءِ سرا کار کناں، ایم ایس ایکسل ءِ سرا کار کناں، پاور پوائنٹ ءِ سرا کار کناں، مختلف چیزانی، مختلف جو آئی ٹولز آں، ما ایم ایس آفس ءِ مختلف ٹولزانی سرا ما کار کناں۔ تو ما ریسرچ کتہ چارتہ کہ جو مئے بگنرز آں، آیانا تکلیف مہ بی، آیانا مشکل دشواری پیش مہ، گڑا آ آسانی ءِ سرا ہائرنگ کت بکناں، گڑا آیانی واسطہ ما سے لو کمپٹیشن والا کی ورڈ کشتا آورتا کہ ما ایشانا شمئے گوما نوں ڈسکس کناں، شمارا گوشاں کہ شما اے کی ورڈز کوام اور چون ایشانی سرا شما کار کت کنے۔ تو لیٹس اسٹارٹ کننے ایم ایس ورڈ۔ لیٹس چیک کننے، چارنے برے ایم ایس ورڈ ءِ توکا، ایم ایس ورڈ یک لو کمپٹیشن کی ورڈ ہے۔ اور لو کمپٹیشن کی ورڈ ءِ ساتھ ساتھ چاراں، چیک کنیں، چاراں بریں ایشی کار ہست نے کام، یعنی کہ پروجیکٹس وغیرہ، سوری، رسگا انا کمپٹیٹران جو آیاں گگ بنائینتا، یعنی کہ شما اگا کار ون 27 کار کتا واجہ، یکی پینڈنگ آئیں۔ اوکے۔ نو، یکی پینڈنگ آئیں۔ خراب نہیں۔ 135 واجہ کار کتا اور دو پینڈنگ آئیں۔ یہ آرڈر آئی کرا، دو آرڈر آئی کرا موجود۔ چاراں سے آرڈر، 95 کمپلیٹ کتا، سے آرڈر آئی انڈر پروسیس۔ یعنی کہ تو گوشت کنے کہ ایم ایس ورڈ، ایم ایس آفس ءِ توکا ایم ایس ورڈ یک انچیں کی ورڈے کہ آئی ءِ سرا تو گگ بنائینت کت کنے۔ گگ بنائینگ ءِ طریقہ وغیرہ درست ما گوستگیں ویڈیوزاں گوشتگ گوں، ہما حساب ءَ وتی کمپٹیٹرانی گگاں بچارے، آیانی ورڈزاں بچارے، آیانی خیالاتاں بچارے، وتی خیالاتاں توکا آیاں چینج بکنے، وتی ورڈنگاں توکا آیانی خیالاتاں چینج بکنے، گگ بہ بنائینے۔ دومی مئے کی ورڈ ہے پاور پوائنٹ سلائیڈ۔ Power point slides. Let's چارنے بریں۔ پاور پوائنٹ سلائیڈ ءِ توکا 1658 آں۔ ادا لو کمپٹیشن ایں اور ایشی ءِ سرا شما گگ بنائینت کت کنے۔ اے کی ورڈ ءِ سرا، پاور پوائنٹ سلائیڈ ءِ سرا شما گگ بنائینت کت کنے۔ Let's see, شما پیش دارگ ءِ واسطہ کار، پروجیکٹس وغیرہ اویلیبل ایں نا، کمپٹیشن پروجیکٹس ءِ حوالہ چہ کنی جانی 12 بچا۔ 12 آرڈر آئی کرا۔ 1340 کارے کمپلیٹ کتا، 12 آرڈر انگا واجہ یا میڈم ایشی کرا موجود۔ یعنی یک سکیں شریں بگنرز واسطہ سکیں شریں یک کی ورڈے یوز کت کن، ایشی ءَ را ایز اے گگ وتی بنائین کت کن۔ Let's see, منی کرا کمو نیٹ ایشوز استاں، یعنی کہ آلموسٹ اویلیبل ہیں، آرڈرز وغیرہ اویلیبل ہیں، یعنی کہ کار رسی ادا، کار رسگے ادا چانسز سک باز ہیں۔ کی ورڈ یوز کنگا گوں گگ بہ بنائینے، پاور پوائنٹ سلائیڈز کی ورڈ یوز بکنے، گگز بہ بنائینے، اور چانسز سک باز بی کہ شمے، یعنی کہ ادا لو کمپٹیشن ہے تو ادا کار بھی ہم باز ہیں۔ ما سیمی جو چارتا آئی ءَ گوشاں پاور پوائنٹ presentation. Let's see, power point presentation. E power point presentation, PPT presentation, لو کمپٹیشن ہے بالکل۔ اور ایشی توکا کار ہم باز نہ، بلے ایز اے بگنر، let's see, کار بیت۔ ایز اے بگنر جو انیشل اسٹیج ہے کہ اسٹارٹنگ کنگانے، آ اسٹارٹرانی واسطہ، آیانی واسطہ لازمی ہے کہ اے دوئیں سئیں، پرچہ کہ اے جو ایم ایس ورڈ ہے، سوری، ایم ایس آفس ہے، ایم ایس آفس ہے توکا مارا شمارا دوستاں ہائے ہلو ہستیں، اور یک ہفتگی ما بدیاں یوٹیوب برواں ویڈیوز بچاراں، ما ایم ایس آفس کمپلیٹلی یک شریں وڑی ءَ سکت کت کناں، کمپلیٹلی سکت نہ کناں۔ فار ایگزامپل تو گوشت کنے کہ آرڈرز ہستیں، آ واجہ کرا دو ہستیں، اے واجہ کرا دو ہستیں، اور ادا ہم یعنی کہ یک شریں کی ورڈ ہے، لو کمپٹیشن کی ورڈ ہے، PPT presentation, power point presentation, sorry, 699، یکے کم 700۔ ادا یعنی کہ کمپٹیشن نہیں، لو کمپٹیشن کی ورڈ ہے اور ادا کار ہم اویلیبل ہیں ہستیں۔ تو ما سے کی ورڈ ڈسکس کو، ایم ایس آفس ءِ سے ٹول ڈسکس کو، M S word, power point slides, PPT presentation. ایشانی سکگ ءِ واہگ ءَ فرض کن ما شمارا ایم ایس آفس ءِ کم و باز ہائے ہلو ہستیں، روزمرہ ما کارا ہاں، اگاں ما گوشاں کہ ما گگ بنائیناں، گگ بہ بنائیناں اور آیانی سرا کار بکناں اور زر بکمائیناں، گڑا یوٹیوب ءَ بروئے، یوٹیوب ءَ ویڈیو سک باز ہیں، اودا ایم ایس آفس بلکے، اودا ایم ایس آفس ءِ توکا ایم ایس ورڈ ہے، پاور پوائنٹ ہے، پریزنٹیشن، PPT presentation اور سلائیڈ، ایشانی ذریعہ چی شمارا سک باز ویڈیوز ملی یوٹیوب ءَ، اودا بچارے بسکے، یک ہفتگے کافی منی نزدیک ءَ سک باز ہیں۔ شما سکت کت کنے اور شما شریں گگ بنائیں کت کنے، اے سئیں کی ورڈ یوز کت کنے انیشل اسٹیج ءَ۔ وقت کہ شما گگے بنائینگ پدا زانت، شمارا ایکسپیرینس بو، شمے گگ برزے لیول آتکاں، شمارا یک شریں، یعنی ریسپیکٹے بو، شمے یک شریں لیولے بنت فائیور ءِ توکا، گڑا تو دگہ مزید اسکل وتی ڈیولپ بکن اور مزید گگز وغیرہ بنائیں، دگرانی سرا، دگہ اسکلزانی سرا، دگہ کی ورڈزانی سرا بنائیں کت کنے۔ فی الحال انیشل اسٹیج ءَ منی نزدیک ءَ اے سکیں شریں سے، کم سے کم دو، اگر سیمی PPT presentation ءَ تو اوائڈ کنے، فار ایگزامپل، گڑا تو ایم ایس ورڈ اور پاور پوائنٹ سلائیڈز ایشانی سرا کار بکن، ایشانی توکا یکے سر تو اگر کار بکنے شرین سرا، تئی چانسز بوت کت کناں کہ ادھر لو کمپٹیشن ہیں، اور آئی سرا اگر تو گگ بہ بنائینے، تئی رینکنگ ءَ برزات کت کنے اور شریں وڑیا زر کمائیت کت کنے۔ امید کناں کہ شمارا مئے ویڈیو ذریعہ چہ فائدہ ہم ملی، شمارا نالج ہم ملی، اور انشاءاللہ ما کوشش کناں کہ دیمتر مزید شما واسطہ مزید ویڈیوز بیاراں، اور انشاءاللہ دگہ یک نوکیں ویڈیو ما بنائیناں، مزید دگہ گگے بنائینگ ءِ حوالہ، پرچہ کہ گوستگیں گگے ویڈیو سک لمبا بو اور باز مردمانا تکلیف ہیں کہ گوشی گگے بنائینگ چو گرانے، واقعی گرانے، پرچہ کہ بغیر ہارڈ ورکنگ، بغیر محنت ءَ ہچ نہ بی۔ بلے من کوشش کناں کہ وتی نیکسٹ جو ویڈیو ءَ گگے سرا بنائیناں، من کوشش کناں کہ کمو آسانی بہ بی شمے واسطہ۔ انشاءاللہ ملن نیکسٹ ویڈیو ءَ۔ چینل ءَ سبسکرائب کنگا، ویڈیوز ءَ لائک کنگا اور بیل آئیکن ءَ کلک کنگا بھی حل مہ بے۔ وتی دعائیں تو یاد بکنے۔ السلام علیکم۔ انشاءاللہ نیکسٹ ویڈیو ءَ ملن۔